അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി. സ്നേഹമുള്ള സഹോദരി സഹോദരങ്ങളെ, ഒരുപാട് പ്രയാസങ്ങളും പ്രതിസന്ധികളും രോഗങ്ങളും എല്ലാം അനുഭവിച്ചുകൊണ്ട് ജീവിക്കുന്ന നമ്മൾക്ക് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല എത്രയും പെട്ടെന്ന് അത്രയും പ്രയാസങ്ങൾക്കെല്ലാം പരിഹാരം നൽകി സമാധാനവും സന്തോഷമുള്ള ജീവിതം നയിക്കാൻ തൗഫീഖ് നൽകുമാറാകട്ടെ. പ്രത്യേകിച്ചൊരു കാര്യം നിങ്ങളെ ഓർമ്മപ്പെടുത്താനുള്ളത്, ഈ സുബഹിക്ക് ശേഷവും മഗ്‌രിബിൻ്റെ ശേഷവുമായി ചൊല്ലിക്കൊണ്ടിരിക്കുന്ന ഈ മജ്ലിസിൽ നിങ്ങൾ പങ്കെടുക്കുക. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ദുനിയാവിലും ആഖിറത്തിലും നമ്മുടെ ഞെരുക്കങ്ങൾ നീക്കി വിശാലത നൽകി സമാധാനം നൽകി സന്തോഷം നൽകി അനുഗ്രഹിക്കാൻ ഒരു കാരണമാകുമെന്നതിൽ സംശയം വേണ്ട. തുടർച്ചയായി പങ്കെടുക്കണമെന്നൊരിക്കൽ കൂടി അഭ്യർത്ഥിച്ചുകൊണ്ട് ലോകമെമ്പാടുള്ള ജനതയ്ക്ക് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല സമാധാനവും സന്തോഷവും നൽകി അനുഗ്രഹിക്കട്ടെ. ലോകമെമ്പാടും ദുരിതങ്ങൾ, പ്രകൃതി ദുരിതങ്ങളും മറ്റു നിലക്കുള്ള ദുരിതങ്ങളും അനുഭവിക്കുന്നവരുടെ എല്ലാവരുടെ പ്രയാസങ്ങളും അല്ലാഹു നീക്കം ചെയ്യുമാറാവട്ടെ. റഹ്മാനായ റബ്ബേ, ലോകത്തെമ്പാടും പ്രയാസങ്ങളും ദുരിതങ്ങളും വിതക്കുന്ന അക്രമങ്ങൾ നടത്തുന്ന ഭരണാധികാരികൾ നീക്കം ചെയ്ത് പകരം സമാധാനവും സന്തോഷവും നൽകുന്ന ഭരണാധികാരികൾ നൽകണേ അല്ലാഹ്. നല്ല ഭരണം നടത്തുന്ന ഭരണാധികാരികൾ നൽകണേ അല്ലാഹ്. റഹീമായ റബ്ബേ, കാരുണ്യത്തിൻ്റെ റബ്ബേ, ഞങ്ങളുടെ മജ്‌ലിസിൽ നിന്ന് കബൂലാക്കി ഞങ്ങളെല്ലാ പ്രയാസങ്ങളും ബുദ്ധിമുട്ടുകൾ ദൂരീകരിച്ച് സമാധാനം നൽകണേ അല്ലാഹ്. നാളെ മഹ്ശറായിൽ ഞങ്ങൾക്ക് വിജയിച്ച കൂട്ടത്തിൽ ഉൾപ്പെടാൻ ഈ മജ്‌ലിസ് ഒരു കാരണമാക്കി ഈ സമയം ഞങ്ങളിൽ നിന്ന് സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ഇലാ ഹദ്റത്ത് റൂഹി നബിയിനാ വശഫീഉനാ മുസ്തഫ മുഹമ്മദിൻ സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ. അൽ ഫാത്തിഹ. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. ثم إلى حضرة الشاهد الأنبياء الله تعالى كلهم أجمعين نفعنا بهم بركاتهم والفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. ثم إلى حضرة ملك جبريل وميكائيل وإسرائيل وإسرافيل ومنذر نكير ملائكة الله تعالى كلهم أجمعين نفعنا بهم بركاتهم والفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. ثم إلى حضرة خلفاء الراشدين عشرة المبشرين أمهات المؤمنين كلهم أجمعين نفعنا بهم بركاتهم والفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. ثم إلى حضرة أصحاب البدريين حديين النقيين حنينين تبوكيين كل شهداء كل صحابة كلهم أجمعين نفعنا بهم بركاتهم والفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. ثم إلى حضرة أولياء الله تعالى كلهم أجمعين نفعنا بهم بركاتهم والفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين ثم إلى حضرة المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات والأحياء منهم والأموات نفعنا بهم بركاتهم والفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس بسم الله الرحمن الرحيم لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم إني رؤوف رحيم فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت رب العرش العظيم لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم إني رؤوف رحيم فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت رب العرش العظيم لقد جاءكم رسول أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم إني رؤوف رحيم وإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت رب العرش العظيم لقد جاءكم رسول أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم إني رؤوف رحيم وإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت رب العرش العظيم لقد جاءكم رسول أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم إني رؤوف رحيم وإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت رب العرش العظيم لقد جاءكم رسول أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم إني رؤوف رحيم وإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت رب العرش العظيم لقد جاءكم رسول أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم إني رؤوف رحيم وإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت رب العرش العظيم ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين
ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين اللهم أجرني من النار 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 اللهم لا تجعل في قلوبنا إلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم اللهم اجعلني من التوابين واجعلني من المتذكرين واجعلني من عبادك الصالحين اللهم اجعلني من التوابين واجعلني من المتذكرين واجعلني من عبادك الصالحين اللهم اجعلني من التوابين واجعلني من المتذكرين واجعلني من عبادك الصالحين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين سبحان الله الحمد لله ولا إله إلا الله والله أكبر لا حول ولا قوة إلا بالله العلي العظيم سبحان الله الحمد لله ولا إله إلا الله والله أكبر لا حول ولا قوة إلا بالله العلي العظيم سبحان الله الحمد لله ولا إله إلا الله والله أكبر لا حول ولا قوة إلا بالله العلي العظيم الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد ربنا آتنا من لدنك رحمة وهب لنا من أمرنا رشدا ربنا آتنا من لدنك رحمة وهب لنا من أمرنا رشدا ربنا آتنا من لدنك رحمة وهب لنا من أمرنا رشدا حسبنا الله نعم الوكيل نعم المولى ونعم النصير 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 أستغفر الله العظيم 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 الله أستغفر الله العظيم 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 الكريم الرحيم الذي لا إله إلا هو حي القيوم يا حي يا قيوم يا حي يا قيوم يا حي يا قيوم يا حي يا قيوم حي يا قيوم يا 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 حي يا قيوم اللهم اجعلني من الذاكرين الله كثيرا وذاكرات ولا تجعلني من الغافلين والغافلات الذين آمنوا تطمئن قلوبهم بذكر الله ألا بذكر الله تطمئن القلوب إلهي أنت مقصودي
ورضاك مطلوبي إلهي أنت مقصودي ورضاك مطلوبي اللهم اقض حاجاتنا يا قاضي الحاجات اللهم اقض حاجاتنا يا قاضي الحاجات اللهم اشف أمراضنا يا شافي الأمراض اللهم اشف أمراضنا يا شافي الأمراض اللهم حسن مرادنا يا محسن المرادات اللهم حسن مرادنا يا محسن المرادات اللهم دفع بلياتنا يا دافع البليات اللهم اهد ديوننا يا ذا الجلال والإكرام اللهم ابطل سحرنا يا رب العالمين اللهم اصلحنا واهدنا يا ذا الجلال والإكرام أنه فعل لا إله إلا الله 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 حسبي ربي جل الله ما في قلبي غير الله على النبي صلى الله لا إله إلا الله حسبي ربي جل الله ما في قلبي غير الله على النبي صلى الله لا إله إلا الله حسبي ربي جل الله ما في قلبي غير الله على النبي صلى الله لا إله إلا الله لا إله إلا الله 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 نور الله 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 نور الله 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 نور الله നിന്റെ നൂറിൽ ഞങ്ങളെ ചേർക്കല്ല നിന്റെ നൂറിൽ ഞങ്ങളെ ചേർക്കല്ല നിന്റെ നൂറിൽ ഞങ്ങളെ ചേർക്കല്ല അല്ലാ അല്ലാഹു അല്ലാ അല്ലാ അല്ലാഹു അല്ലാ അല്ലാ അല്ലാഹു അല്ലാ യാ മൗജൂദ് യാ വദൂദ് ഇല്ലല്ലാ യാ മൗജൂദ് ഇല്ലല്ലാ യാ വദൂദ് ഇല്ലല്ലാ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാ മുഹമ്മദുർ റസൂലുള്ളാഹ് اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد اللهم صل على سيدنا محمد الفاتح ما خلق وهاته ما سبق وناصر الحق بالحق بالهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره مقدار العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح ما خلق وهاته ما سبق وناصر الحق بالحق بالهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره مقدار العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح ما خلق وهاته ما سبق وناصر الحق بالحق بالهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره مقدار العظيم اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم الله الحمد لله يا الله يا الله يا الله يا رحمن يا رحمن يا رحيم يا مالك يا مالك يا قدوس يا سلام يا مؤمن يا مؤمن يا عزيز يا جبار يا متكبر يا خالق يا بارئ يا مصور يا غفار يا وخار يا وخاب يا رزاق يا رزاق يا فتاح يا عليم يا ذا الجلال والإكرام الحمد لله رب العالمين آمين أن يوافي نعم يكافي مزيدا اللهم صل وسلم على رسولك سيدنا محمد وعلى آله وأصحاب سيدنا مولانا محمد റഹമുറഹീമായ കരുണക്കടലായ റബ്ബേ ഞങ്ങൾ ചൊല്ലിയതിൻ്റെ സകല മിശ്രിതവാമം ഞങ്ങളുടെ മുത്ത് റസൂലുള്ളാഹിന്റെ ഹദ്റത്തിലേക്ക് എത്തിക്കണേ അല്ലാഹ്
അവിടുത്തെ ദർജ ഫസീല വളർത്തണേ അല്ലാ. അവിടുന്ന് ഇഷ്ടപ്പെട്ട ആശിക്കീങ്ങളിൽ ഞങ്ങളെ ഉൾപ്പെടുത്തി തരണേ അല്ലാ. അവിടുത്തെ ഭൂമുഖം കാണാൻ പുനരാൻ സലാം പറയാൻ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാ. എത്രയും പെട്ടെന്ന് ഞങ്ങൾക്ക് മദീനയിലെത്താനും. അസ്സലാമു അലൈക യാ റസൂലല്ലാഹ്, അസ്സലാമു അലൈക യാ റസൂലല്ലാഹ്. ഒരുപാട് സലാമുകളും സലാത്തുകളും ചൊല്ലാൻ ഞങ്ങൾക്ക് നീ ഭാഗ്യം നൽകണേ അല്ലാ. നീ തൃപ്തിപ്പെട്ട പൊരുത്തപ്പെട്ട കബൂലാക്കപ്പെട്ട ഹജ്ജും ഉംറയും നിർവഹിക്കാൻ ഞങ്ങൾക്ക് നീ ഭാഗ്യം നൽകണേ അല്ലാ. അല്ലാഹുവേ കരുണയുള്ള റബ്ബേ, ഞങ്ങൾ ചെല്ലിയതിന്റെ മിശ്രിതമാവ് എല്ലാ അംബിയാ മുർസലീങ്ങൾ ഹദ്റാത്തുകളിലേക്കും എത്തിക്കണേ അല്ലാ. ഖുലഫാഇ റാഷിദീൻ അസ്റത്തുൽ മുർസലീൻ ഉമ്മത്തുൽ മുഅ്മിനീങ്ങൾ ഹദ്റാത്തുകളിലേക്ക് എത്തിക്കണേ അല്ലാ. അല്ലാഹുവേ നിന്റെ ഔലിയാക്കൾ മുഹീദ്ദീൻ ശൈഖ് റിഫായി ശൈഖ് ഹാജാപ്പ പനാവൂർ മുത്തുപ്പേട്ട ഏർവാടി ശുഹദാക്കൾ കളക്കൽ ഉള്ളാളം മമ്പ്രപ്പാപ്പ തുടങ്ങി സകലമാന ഔലിയാക്കൾ ഹദ്റാത്തുകളിലേക്കും എത്തിക്കണേ അല്ലാ. അവരൊക്കെ ഹക്ക് ജാഹ് ബർക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങളെ നീ ഹിദായത്തിലാക്കി തരണേ അല്ലാ. യഥാർത്ഥ ദീനിൽ അടിയുറച്ച് ജീവിക്കാൻ ഞങ്ങൾക്ക് നീ ഭാഗ്യം നൽകണേ അല്ലാ. റഹീമായ റബ്ബേ, കാരുണ്യത്തിന്റെ റബ്ബേ, ഞങ്ങളുടെ ഉപ്പ ഉമ്മ വല്യപ്പ സഹോദരി സഹോദരങ്ങൾ പലരും കബറിലുണ്ടല്ലോ. അവരൊക്കെ ഹദ്റാത്തുകളിലേക്ക് ഞങ്ങൾ ചെല്ലിയതിന് വിശദമാവ് നീ എത്തിക്കണേ അല്ലാ. ബർസഖിയായ ജീവൻ സ്വർഗീയമാക്കണേ അല്ലാ. അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ എല്ലാവിധ പാവദോഷങ്ങളും നിന്റെ ഔദാര്യം കൊണ്ട് ഞങ്ങൾക്ക് നീ പുറത്തു മാപ്പാക്കി തരണേ അല്ലാ. റഹീമായ റബ്ബേ, നിന്റെ ദുനിയാവിൽ ജീവിക്കുന്ന ഞങ്ങൾക്ക് ഹലാലായ സകല ആവശ്യങ്ങളും നിറവേറ്റി തരണേ. നിങ്ങളുടെ പ്രയാസങ്ങൾ ദൂരീകരിക്കണേ. രോഗങ്ങൾ ശിഫാ നൽകണേ അല്ലാ. ദ്വാ കൊണ്ട് വസിയ്യത്ത് ചെയ്ത പലരും ഉണ്ടല്ലോ. എന്തെല്ലാം കാര്യങ്ങളാണോ ഹാജാദറത്തിലേക്ക് നിയ്യത്ത് ചെയ്ത് വസിയ്യത്ത് ചെയ്തിട്ടുള്ളെങ്കിലല്ലാ, തത്സമയം അതിനെ നീ നിറവേറ്റി അവർക്ക് നീ സമാധാനവും സന്തോഷം നൽകി അനുഗ്രഹിക്കണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെ ഓരോ നിമിഷത്തെ പ്രവർത്തനങ്ങൾ നിന്റെ മക്കൾ സ്വാലിഹാമലാക്കിക്കൊണ്ട് സ്വീകരിക്കണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ എല്ലാ വിഷയങ്ങളും നീ പത്ത് നൽകണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ വീടുകളിലെ ബിസിനസ്സിലെ ജോലികളുടെ സ്ഥാപനങ്ങളിലെല്ലാം നിന്റെ റഹ്മത്തും ബർക്കത്തും നീ അധികരിപ്പിക്കണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളിൽ നിന്ന് ഏറ്റെടുക്കണേ. ഞങ്ങളെല്ലാ അമലുകളും നിന്റെ മക്കൾ സ്വീകാര്യമാക്കണേ അല്ലാ. ഞങ്ങൾ ചെയ്തു പോയ പാവങ്ങളെ കൊണ്ട് ഞങ്ങൾ അമലുകളിൽ തടഞ്ഞു വെക്കല്ലേ അല്ലാ. സകല പാവദോഷങ്ങൾ നിന്റെ ഔദാര്യം കൊണ്ട് ഞങ്ങൾക്ക് നീ പുറത്തു നൽകണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, മജ്ലിസിൽ പങ്കെടുക്കുന്ന എല്ലാവരുടെയും ഹലാലായ സകല ആവശ്യങ്ങൾ നിറവേറ്റി കൊടുക്കണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ, നിന്നിലേക്കുള്ള മടക്കം ഞങ്ങൾക്ക് സന്തോഷകരമാക്കണേ അല്ലാ. ഏത് നിമിഷമാണ് എപ്പോഴാണ് ഞങ്ങൾ റൂഹിനെ പിരിക്കുക എന്നറിയില്ല റബ്ബേ. ഏത് നിമിഷമാണെങ്കിലും അല്ലാ, നിന്നിലേക്ക് ലയിക്കാൻ ഞങ്ങൾക്ക് നീ ഭാഗ്യം നൽകണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ മാതാപിതാക്കൾ ഒറ്റവരോട് ഒരു അമ്പിയാക്കൾ ഔലിയാക്കൾ മഹാന്മാരോട് കൂടെ ഞങ്ങളുടെ മുത്ത് റസൂലുള്ളാഹിന്റെ ചാരത്തെ ഞങ്ങളെ നീ എത്തിക്കണേ അല്ലാ. നിന്റെ എന്നാത്തിൽ ഫിർദൗസിൽ ഞങ്ങൾക്ക് നീ ഇടം നൽകണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളിൽ നിന്ന് കബൂൽ ചെയ്യണേ അല്ലാ. നിന്റെ നിക്കാഹിനെ കണ്ട് സന്തോഷിക്കുന്നവരിൽ ഞങ്ങളെ നീ ഉൾപ്പെടുത്തി തരണേ അല്ലാ. ഈ മജ്ലിസിൽ ചേരുന്ന എല്ലാവരെയും നീ റഹ്മത്ത് കൊണ്ട് നീ നിറക്കണേ റഹ്മാനേ. എല്ലാ ആപത്തുകളിൽ നിന്നും സംരക്ഷിക്കണേ റഹ്മാനേ. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا دعاءنا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم صل على سيدنا